خواتین کے لیے بھی یہ آیات مبارکہ بہت تاثیر رکھتی ہیں۔ انشاءاللہ بچے کی حفاظت ہوگی، ماں کی حفاظت ہوگی۔ وہ آیات مبارکہ یہ ہے۔ اب ان آیات کی تلاوت کرتا ہوں، ناظرین آن لائن بار بار سنا کریں ان آیات حفاظت کو۔ انشاءاللہ جادوگر جتنا بڑا ماہر ہوگا، منہ کے بل گرے گا، سر کے بل گرے گا، ناکام ہوگا اپنے منصوبوں میں، انشاءاللہ ناکام و نامراد ہوگا۔ ناظرین ان آیات حفاظت کو اگر بار بار پڑھیں گے، بار بار سنیں گے، کروانے والا یا کرنے والا دونوں بیمار ہو سکتے ہیں، یہاں تک کہ اگر ان کے اوپر آپ ہمیشگی اختیار کریں گے تو دونوں بیمار بھی ہو سکتے ہیں، چارپائی پہ پڑ سکتے ہیں۔ ناظرین یہ اپنے اندر بہت زیادہ تاثیر رکھتی ہیں۔ اب ان کی تلاوت کی سعادت حاصل کرتا ہوں، یہ تلاوت بار بار سنا کریں، 3 مرتبہ دہراؤں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولا يؤوده حفظهما وهو العلی العظیم، فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین، وحفظا من كل شیطان مارد، وحفظا ذلك تقدير العزيز العليم، وحفظناها من كل شيطان رجيم، إن كل نفس لما عليها حافظ، بل هو قرآن مجيد في لوح محفوظ، ويرسل عليكم حفظة، إن ربي على كل شيء حفيظ، له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون، وكنا لهم حافظين، وربك على كل شيء حفيظ، الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل، وعندنا كتاب حفيظ، وإن عليكم لحافظين، بسم الله الرحمن الرحيم، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم، فالله خير حافظا وهو أرحم الراحمين، وحفظا من كل شيطان مارد، وحفظا ذلك تقدير العزيز العليم، وحفظناها من كل شيطان رجيم، إن كل نفس لما عليها حافظ، بل هو قرآن مجيد في لوح محفوظ، ويرسل عليكم حفظة، إن ربي على كل شيء حفيظ، له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون، وكنا لهم حافظين، وربك على كل شيء حفيظ، الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل، وعندنا كتاب حفيظ، وإن عليكم لحافظين، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم، فالله خير حافظا وهو أرحم الراحمين،
وحفظا من كل شيطان مارد وحفظا ذلك تقدير العزيز العليم وحفظناها من كل شيطان رجيم إن كل نفس لما عليها حافظ بل هو قرآن مجيد في لوح محفوظ ويرسل عليكم حفظة إن ربي على كل شيء حفيظ له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وكنا لهم حافظين وربك على كل شيء حفيظ الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل وعندنا كتاب حفيظ وإن عليكم لحافظين